قرار دئییل کی، هر کس فارسی دانیشدی، بیر دنه ده شلوارک گئیدی. قبول ندارم، بلی، شاهزاده‌چی‌یم، شاهزاده‌چی‌یم، یالله شاهزاده‌نین یانینا. شاهزاده اؤله ده بیز بورا قویماریق. هر کس شاهی گؤره‌جک، تشریف آپارسین ائله شاه اولان یئره. بورا شاه یئری دئییل. بورا فقط یا خامنه‌ای‌دیر، یا خمینی‌دیر. بیلین، قیامته‌جک. قسم به خون یاران، ایستاده‌ایم تا پایان. به نام هر جاوید نام، برخاسته‌ایم در قیام.